درد دل ۾ يار نه ٿئي، تڏهن ته دل ڏکائين ٿو. اڙي منهنجو يار موالي آ ڇا؟ اڙي يار ڳالهه ته ٻڌ، گڏهه جون هينگون ڇو ٿو ڪرين؟ وڏو ڪو بد ذوق آهين. اڙي سورن سڙيا، مان ته وڏو درد جو ڪلام پيو چوان. هي منهنجو درد ڀريو خطڙو. کولي پر خيال سان کولجان هن ۾ منهنجو ساهه پيل اٿئي عشق جي باهه پيل اٿئي هي منهنجو درد ڀريو خطڙو. اڙي حوالي مان ته توکان يار حوال پڇيا ئي ڪونهن ڪي اڳ ۾ ئي شروع ٿي ٿو وڃي جائي به حوالي آن. ادا گلو ڪهڙا ٿو حال پڇين. هاء هاء ڇڙا ئي مري وينداسين. تون پڇين پڇين نه مهربان مان توکي ٻڌائي ٿو ڇڏيان هاء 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 هاء. اڙي او منهنجا يار موالي صبر ڪر يار صبر ڪر انسان ويچارو بي وس آ پنهنجي وس ۾ ناهي او منهنجا مٺا هن دل تي ڪنهن جو به ڪنٽرول ناهي. تنهنجا منهنجا سور ساڳا ئي نه ادا. او مٺا اسان کي پراين زالن سان پيار ٿي ويو آ. توکي پاوليء سان ۽ مون کي چلڪڙيء سان. کلا ٿي کوٻلا ۽ چلڪڙي ته اڃا واندي آهي. مٺل جو پيو ٿو لامارا ڏي گهوڙي ٻوٿيو ۽ هاڻي وري هو ٻيو به آيو آ. اهو ٽانبر جو ٽرم الائي ڪٿان نالو ڇا اٿس ها مونو مولائي مولائي ته ڪونهي ڪو مون کي ته خبر ئي ڪانه ٿي پئي چرين جو ڪو بادشاهه ٿو لڳي پر خبر ٿي حوالي منهنجو ته نمبر اڃا ٽيون آ پر خبر ناهي الائي ڪنهن جي نالي جو ڪڻو نڪري. ادا ٻيلي منهنجي قسمت ۾ ته شادي لکيل ئي ڪانهي. گلڻ بابا ٻانهون ٿو ٻڌائين هاڻي تون هلڻ واري ڪر ته مان هينگون ڪيان. منهنجي چوڻ جو مطلب آ ته اندر جا اڌما ڪڍي ۽ راڳ چوان، درد جو راڳ چوان، درد ڀريو. پر مون ۾ هڪ بيماري آهي. مون کي جڏهن ننڊ ايندي آهي ته مان ڪيڏي به ڪوشش ڪيان ته ننڊ نه اچي پر ننڊ اچي ويندي آهي. پر جيڪڏهن مون کي سيٺياڻيء جي گهر ننڊ اچي وڃي ته پوء؟ پوء؟ پوء وري سيٺياڻي کي پنهنجا 12 لک موٽائي ڏينداسين، ٻيو وري ڇا؟ اڙي پئسا موٽائي ڏناسين ته پوء چوري ڪرڻ جو ڪهڙو فائدو؟ نه بابا نه، مرندي مري ويندس پر پئسا واپس ڪونه ڪندس. اڙي ته پوء ننڊ نه ڪجانء نه. ڪوشش ته ڪندس، پوء الله مالڪ آهي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.